بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. كبرات تخطاتلتي تلفزيون سلام كمي تخونوا لهم كمي لهم دابنا نابزي تخطاتها اللي مدبسو من أو مدب زخونة حق إيد ليا أبتحت زبل أرأستي نايلهم معلتون كومو حدا أرأستي حيزلكم مزيء الله زي أرأستي زي من البعض زي حلفة جيزون جميرنا وصل زلنا بزعبة النبي محمد صلى الله عليه وسلم أما صحاف قدس زبلي النبي محمد صلى الله عليه وسلم أما صحاف قدس تجريت اليوم آية تقولوا أن زبل قداي التي نخطر زلنا حاد خابتي ناي ناتنا مالت بحوثات بهالوي كأني ريسيرش نقبره ويمرمرا نقبره حدا خاب أنتايو بسم نايقدنا يكون بسم كتكاس زبل مالتيو نحنا حدا القرآن تصحيفو زلو بسم كم زنبري نبي محمد بون بسمهم تتغيسهم كم زنبور يتقليسو زلو أبانا مالتي أبزلوم زلو جن تسم تحقيقو تأفيقو سلازخونه تغير يزلو أبناي يهوداويان مزحافون زحالة في جيزي أب ناي إبراهيم ويك أب إبراهيم قام بإنجليزية تترجمه متحفون سمهم بستتقاسم الكعري إنا نيرنا محمديم زبل مالتي صلى الله عليه وسلم محمديم تناي مجرشة آئم كل جزء زؤتو وساتهم نخبرتي لهم كم مخانم إلههم كاب زبل نرئي مالتي إلهه حدا خون كله إله حدا أملاك بحال كله إلههم ككبرت ويك أبو خبرت زوع إلههم قال يوم نبزحي كلوت وده اليوم بزحت أمالختي كبهال خيلي لهم نجرجن إلههم أي إم كل جزء أيهوداين ناي كبرت متوع مخانو بر بزحت أمالختي إلهم ز أمنهم زي كنا مالت حدا أملاخ إلهم زمهارو مخانو أبتي متحف قدس تجليد الله بزحت أمالختي إلهم ز أمن نيرهم تدخلوا ما أب على أبراهامكم إلهم ما يكونوا زعمنا نيرهم على موسى ولا يسوس كالوتون كلهم نبيات بزحات أمال اختي أمزلوا إلهم آمينهم ما يفلتون أنت إذا حد أري الله إلهم زعمنا نيرهم سلزي إلهم زبل تصوعت ناي كبرت سمو خانو نرئي مالتي سلزي بز مسرت النبي محمد كم تقولوا بستفعل عليه نقص لنا زلنا مالتي إذا حلف جزونا إسياس رئينا نيرنا لومون انتخونه بزعبا زقداي زي أتينا طلق لنا نخنرئي باران زبل ويك أب باران تبايلو زوع مصحف قدس انتاشو مخوين الله مالتي باران أبكلت زترقومي قدامي نقر زي باران زبهال اسماعيل زنبرو لبوتا مخانو قليت الله قوبتات وي قوبو باران زبل اسم حيزو الله إذا خاني نتي إذا قوبتات زي أب مكة زولو زقلت إيه نعو المرأي انتاي كنقبر لنا ناب صحف كيدنا مالتيو مجمريا نايلو معتي منالبات بثناي زحلفا جيزيتات أبوشتي مصحف تقليت انزلوا أبا جميرنا ناوهن أتوينا مخنياتو
أما يتوسن زداقمن إسياسن سلسة نقرات نزي حج نقور زلنا زقلت أصل زخنا من البعض نعينا العيلة كل جيزة خزارة بلن بأنك بقصد دسبلني انتهي بالنسو أما يتوسك عسران حدن 4 سلسن سلازي دماتا من قصد أملاح كباخاتكم كتوسد فريقة نزفري هزبيون كتوهابيا قبلكم الله يلو يسوس بعلو تزاريبو كابدك إسرائيل تناي مجارشا نبي زنبرة يسوسيو بدحريهم كابدك إسرائيل نبي أي متزن سلازي انتايلو بعلو تزاريبو يلوم تصحفو مالتيو اتا منقص أملاح كباخاتكم كتوسد يلوم فريقة خا نزفري هزب كتوهابيا قبلكم الله سلازي كاب أيهوداوين اتا منقص أملاح كم تخيد ينقرر له مالتي نابي أخذ كيد حجتي أبزلو حتى انتاي نابي أخيدا ناب من هزبي أها متي الله زبيليو مخنياتو كابعاتهم اوريدي كم زخيد كابتي منقص أملاح كابدك إسرائيل كم تخيد كم تلقسن أبزب على قريز والله منقص أملاح كاباخاتكم كتوسد يايلو كتوسد مالتكو بحيل توسد يا بكا مالتي بحيل كوسدي كابعاتهم سي كلقسيو اتي حلافنت تواهبهم زنبره ناي نويح عمتات تفلالي نبيات مصيوم زمهروم زنبرو حلافنت تواهبهم نايتي ناي املاح ጉዳይ ክገልጹ ንሳቶም ግን ክገልጹን ከም ትዝድልይ ክገብሩ ስለ ዘይከኣሉ በዚ ምኽንያት እዚ መንግስቲ ኣምላኽ ከባሃትኩም ክትወሰድያ ፍሪኣ ከዓ ንዝፈሪ ህዝቢ ክትወሃብያ ኢሉ ሕጂ እዚ ዝፈሪ ህዝቢ ተባሂሉ ዘሎ ኣየናይ ህዝቢ እዩ ኣብ ዘዳግም 32 21 እውን ንሳቶም ኣምላኽ ብዘይኮነ ኣቕንኡኒ ማለት ኣብቲ ውሽጢ እስራኤላውያን እዚ ኩሉ ነቢያት እንዳተላእኾም ከሎ ባዕላቶምን በልዓም ዝበሃል ወይ ኣካሉ ምራኽ እናገበሩ ካልእ እናገበሩ ዝተፈላለየ እዚ እንዳሰርሑ ባዕላቶም የምልኹ ነይሮም ማለት እዩ ብኢዶም እንዳሰርሑ እዚ ኩሉ እንዳመፆም ከሎ መልእኽቲ ብዙሓት ነቢያታት እንዳመፅዎም ከሎ ግን ነዚታት ጥሒሶም ባዕላቶም ዝሰርሕዎ ጣዖታት የምልኹ ነይሮም ስለዚ እቶም ዝኣምኑ ዝነበሩ ብጣዕሚ ውሕዳት እዮም ነይሮም እንታይ ይብል ሕጂ ኣብዚ ንሳቶም ኣምላኽ ብዘይኮነ ኣቕንኡኒ ስለዚ ቀናእተኛ ኣምላኽ ዝብል ኣብ መፅሓፍ ቅዱስ ኣሎ ብምንታይ እዩ ዝቐንእ ካልኦት እንድሕር ከተምልኽ ጀሚርካ ንዕኡ ገዲፍካ እንተደኣ ብጣዖት ወይ ከዓ ኣምላኽ ብዘይኮነ ማለት እዩ ንዕኡ ገዲፍካ ንዝኾነ ዓይነት እንድሕር ከተምልኽ ጀሚርካ ወላ ንሰብ ይኹን ወላ ንመላእኽቲ ይኹን ንነቢያት ይኹን ንማንም ከተምልኽ እንድሕር ጀሚርካ ነግድን ይቐንእ ምክንያቱ ንሱ እንታይ እዩ ንስኻኮ ሃብቲ ስለ ዝገበርካ ወይ ከዓ ወርቅታት ስለ ዝወፀኻ ማዕደናት ስለ ዝወፀኻ ወይ ከዓ ኤርፕሌን ስለ ዝሰራሕካ መርከባት ስለ ስራሕካ ኣይኮነን ዝቐንእ ፈጣሪ እንታይ ደኣ ንሱ ዝቐንእ ንስኻ ንዕኡ ገዲፍካ ንኻልእ ከተምልኽ እንድሕር ጀሚርካ ንኻልእ ክትልምን እንድሕር ጀሚርካ ማለት እዩ ስለዚ ንሳቶም ኣምላኽ ብዘይኮነ ስለዚ ኣምላኽ ብዘይኮነ ክብል ከሎ ብጀካ ንሱ ካልእ ኣምላኽ ከም ዘየለ ገልጽ ኣሎ ብጀካ ንሱ ኣምላኽ ዘየለ ዝኾነ ሓደ ፈጣሪ ንዕኡ ገዲፎም ኣምላኽ ብዘይኮነ ኣቕንኡኒ ይብል ብኹንትነቶም ኣኾርዮኒ ኮንቱ ኮይኖም ማለት እዩ በቲ ኹንትነቶም ሕማቕ ዝኾኑ ሰባት ምዃኖም ኣኾርዮሙኒ ኣነ ከዓ ህዝቢ ብዘይኮነ ከቕንኦም እየ ህዝቢ ብዘይኮነ ይብል ኣብዚ ሕጂ ህዝቢ ብዘይኮነ እንታይ ዓይነት ህዝቢ ብዓሻ ህዝቢ ከኾርዮም እየ ምክንያቱ ኣብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ዝገለጽናዮ ቅድሚ ነቢ መሓመድ ምምፅኦም ከመይ ከም ዝነበሩ እዞም ናይ ዓረብ ሃገራት ወይ ከዓ ዘይ ዓረብ ከመይ ከም ዝነበሩ ሽዑ ናይ ድንቁርና ዘመን ብጣዕሚ ሰብ ክበሃሉ ዘይክእልሉ ዘመን ዝነበረሉ ምዃኑ ገሊፀ ነይረ ዝሓለፈ ግዜ ሕጂ ምምላስ ናብኡ ኣይደልን ግን ብዓሻ ህዝቢ ኣኾርዮምኒ ከኾርዮም ይብል ብዓሻ ህዝቢ ከኾርዮም እየ ንመን ከኾሪ ነቶም ደቂ እስራኤል ስለዚ ካብኦም ተወሲዳ ንኻልእ ዓሻ ህዝቢ ተዋሂቦ ነቶም ዓሻ ህዝቢ ተባሂሎም ዝነበሩ ንሳቶም እቶም ነቲ መልእኽቲ ናይ ፈጣሪ ሒዞም ናብ ዓለም ዝዝርግሑ ኮይኖም ማለት እዩ እቶም ብሉፃት ኮይኖም ስለዚ ኢሳያስ እውን ባዕሉ እንታይ ይብል ጾር ብዛዕባ ዓረብ ይብል ጾር ብዛዕባ ዓረብ ስለዚ ብዛዕባ ዝተፈላለዩ ነገራት ክግለጽ ዝተገለጸ መጽሓፍ ቅዱስ ነዚታት ዘብርህ ንኣብነት ሕጂ ከም በዓል ኢሳያስ 29:12 ወይስ ንሓደ ንባብ ዘይፈልጥ እንካዚ ኣንብብ ኢሎም ኣብ ዝሃቦ ንሱውን ንባብ ኣይፈልጥን ኢሉ ይመለስ ኢሉ ናይ ነቢ መሓመድ ይቕራእ ምስ በሎ ጅብሪል ወይ ከዓ ኣንብብ ኢሉ ሰለስተ ግዜ ኣንብብ ኣብ ዝበሎ ኣነ ከንብብ ኣይክእልን እየ ማ ኣና ቢቃሪ ኢሎም ንዝተዛርቦ ሓደ ካብቲ ዘምፅኦ ኢሳያስ ማለት እዩ
እንደገና ብርሃንኪ መጽዩ ክብርኺ ክብሪ ኣምላኽ ከዓ ወፂኡልኪ እዩ እሞ ተንስኢ ብርሂ ዝብልውን ንርኢ ማለት እዩ እዚ ኣብ ኢሳያስ 60 ካብ 1 ክሳብ 12 ተሪእኹም ነዚታት ዝገልጽ እዩ ከምኡውን ብዛዕባ ዝሓጅ ዝግበር ዘሎ እታ ከተማ ማዕረ ከመይ ህዝቢ ኩሉ ህዝቢ ከም ዝመጻ ዘንጻባረቐት ምዃና መካ ማለት እዩ ዝሓጅ መካ ዘላ ዘንጻባረቐት ምዃና ዓቢ መልእኽቲ መጽዋ ንዓለም ከም ተንጻባረቕ ዝገለጾ እዩ እዚ ብርሃንኪ መጽኡ ክብሪ ኣምላኽ ከዓ ወጽኡልኪ እሞ ተንስኢ ብርሂ ዝበላ ማለት እዩ እነሆ ጸልማት ንምድሪ ጣቓ ድማ ንህዝብታት የገልብቦም ግናኸ ኣምላኽ ኣብ ልዕሌኺ ክወፅእ ክብሩን ኣብ ልዕሌኺ ከርኢ እዩ ኣሕዛብ ናብ ብርሃንኪ ነገስታት ከዓ ናብ ጸዳልኪ ምብራቕኪ ክመፁ እዮም ኩሎም ኣሕዛብ ሕጂ ናብኦም ዝኸዱ ዘሎ ናብ መካ ከም መካ ዝኣመሰለ ቦታ ካልእ ህዝቢ ዝኸዶ ኣሎ ዲሎም የለን ህዝቢ ዓለም ብምሉእ ዝኸዶ የለን ስለዚ ኣሕዛብ ይብላሉ ኣሕዛብ ማለት እንታይ እዞም ኣሕዛብ እዚኦም ካብ ኩሉ ዓለም ዝኾነ ኣሕዛብ ማለት ይሁዳውያን ዘይኮኑ ወይ ካልኦት ዘይኮኑ ፍሉያት ህዝብታት ዘይኮኑ ማለት እዩ ምናልባት ፍሉያት ህዝብታት ኣብ ሓደ ሓደ ቦታ ክትርኢ ትኽእል ኢኻ እዞም ሂንዱ ናብ ሓደ ቦታ ኸዱ ሂንዱ ጥራሕዮም ዝኸዱ ናብቲ ቦታኦም ካልእ ሰብ ኣይከዶምን እዩ ከምኡውን ኣይሁዳውያን ምናልባት ናብ ሓንቲ ቦታ ዓመታዊ ኢሎም ናብ ሓንቲ ቦታ ክኸዱ ይኽእሉ እዮም ንሶም ንበይኖም እዮም ዝኸዱ ዘለዉ ግን ኣሕዛብ ናይ ዓለም ህዝቢ ማለት እዩ ኣሕዛብ ማለት ኣብ ዓለም ዘሎ ኣሕዛብ ኩሉ ዝኸደሉ ዝኾነ ሓደ ሓጂ ተባሂሉሎም ዝፍለጥ ማለት እዩ ኣሕዛብ ናብ ብርሃንኪ ነገሳት ከዓ ናብ ጸዳልኪ ምብራቕ ክመፁ እዮም ምብራቕ ይብሎ ኣሎ ምዕራብ ዘይኮነስ ምብራቕ ስለዚ ናብቲ ምብራቕኪ ክመፁ እዮም እዚ እውን ሓደ ካብቲ ምብራቕ ምሽ እዞም ናይ ዓረብ ሃገራት ምብራቕ ሃገራት እየን ዝበሃላ ምዕራብ ተኮይኑ ግን ምዕራባውያን ንብሎም ኣውሮፓታት ኩሎም ማለት እዮም ስለዚ ናበይ ገጽ እዩ ዝኸይድ ዘሎ ናብ ምብራቕ ማለት እዩ ኣዒንትኺ ናብ ዙርያ ቋሕ ኣቢልኪ ኣብል እሞ ጠመቲ ኩሎም ተኣኪቦም ናባኺ ይመፁ ኣለዉ ኩሎም ተኣኪቦም ናባኺ ይመፁ ኣለዉ መን እዮም እዚኦም ቶም ኣሕዛብ ዝብሎም ዘሎ ኣውዳትኪ ካብ ርሑቕ ኣዋልድኪ ተሓቂፈን ይመፃ ኣለዋ ምልኣት ባሕሪ ናባኺ ክምለስ ሃብቲ ኣሕዛብ ከዓ ናባኺ ክመጽ እዩ ሽዑ ክትርእዮ ብታሕጓስ ድማ ከተንጸባርቂ ኢኺ ልብኺ እውን ትርግርግ ክብል ክረብሕን እዩ እዚ ሕጂ ብዛዕባ መካ ልክዕ ተገለጸ እዩ ወላ ኣብ ሱረት ኣብ ምዕራፍ 226 ሱረት البقرة እንታይ ይብል الله سبحانه وتعالى سيدنا إبراهيم زبولو مالتي وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى سلازي نتي مكة ويكأن نزي جزازي إلو نزي بيت زي نا الله بيت نعون تاي جرنايو مملالسن نهزب زمالالسولو جرنايو كل جزء هزبي أو زمسالو زودسن أو متي سجدن جرنايو እንደገና خني وأمنا مالت ጸጥተኛ سلام زلو بوتا جيرنايو واتخذوا من مقام إبراهيم مصلى أبتي نا إبراهيم سجدوا بوتا أو هنكم كسجودوا لنا مالتي ما نم بدحر إزمت أبتنا إبراهيم سجدوا أو هنكم سجدوا وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهروا بيتي للطائفين والعاكفين والركع السجود أبزون إبراهيم إسماعيل انتهى لنا يبل نتوم أبزمت يوم زسجدوا طواف زجبروا ويكأني أبتبوتا ناي حقتات ناي حج زمالو أبو نعاتهم انت أشمو قبور لهم نعاتهم أصغي لهم إليه نسمع لنا أبراهام نجير يوم يبل سلازي زي حجي كنريو خلنا ملأتكي بحري نباخيك ملس اتي حابتي أحزاب كأن نباخيك ملس بتعم زقر من تايو إذا حابت زي أمكا كمولو زخوني كمول عالم زمت حابتي أو إزولوي ካብ ኩሉ ቦታ እዩ ዝመጻ ሕጂ ሎሚ ኺዱ ኣብ ስዑድያ ዘለዉ ሰባት ሕጂ ባዕሎም ፈልጥዎ ዝኾነ ነገር ኣብ ስዑድያ ዘይሰኣን ነገር የለን ብምሉኡ ኣብኡ ኣሎ ካብ ይመጽእ ካብ ዓለም ይመጽእ ሃብቲ ኣሕዛብ ከዓ ናባኺ ክመጽእ እዩ ናበይ ክመጽእ ናብኡ ሽዑ ክትርእዮ ብታሕጓስ ድማ ከተንጸባርኺ ኢኺ ልብኺ ትርግርግ ክብል ክረብሕን እዩ ስለዚ እቲ ረብሓታት ዝመጽእ እቲ ኩሉ ነገራት ዝመጽእ ካብቲ ብዙሕ ኣሕዛብ ዝመጽእን ካብ ዓለም ሙሉእ ኣብኡ ብዝመጽእ ነገራትን ክትረብሕ ምዃና ይገልጽ ረብሒ ናይ ሃይማኖት ረብሒ ናይ ኩሉ ነገር ምክንያቱ ሓደ ካብቲ ሰይድና ኢብራሂም ወይ ከዓ አብርሃም ጸሎት ዝገበሮ ኣብዚ ተገሊጹልና ዘሎ ማለት እዩ ማለት ዱዓ ዝገበሮ
نمن نزبوتازي بقرب زبوتازي نخلو أصريو نتوم ركوع زقبرو نتوم سجدتي مالت جنبس يلوم زسجدو كموت يوم نساتهم نعوم بس موتو انت يكون صوري بوتا خون اللوم مالتي سلازي نزي كله طهيرو يلوم أصريو بملؤو كاب كل نجارات الجسو زخون عينت ناي تاوتات دي ناي زخون نجار أصريو أبزبت يوم دمان عيك سجد لي إلو الله أبزهابو ملأختي وإذ قال إبراهيم ربي اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم حجب زنتا يبل الله رايو سيدنا إبراهيم بعلو أبراهام يلمن له وإذ قال إبراهيم ربي أو أنت قويتاي يبل أبراهامكم إلو أو قويتاي اجعل هذا بلد زي عدزي بلدا آمنا وكا آمنا وارزق أهله من الثمرات أبزو بوتازي آمن زخوني سلام زخوني عد قبور اللهم سلام زخوني مريت قبور اللهم ويكا السلام زخوني عد قبر رازا مكازي أمالتي أبتاز نبور واساتهم حجي تاب أران نبلان دلنا الساعة سلازي إذا مكازي أبزا بوتازي سلام قبور اللهم دحركني وارزق أهله من الثمرات نزوم أبزلو أني كاب كل نجارات ثمرات كاب كل ناي مريت توصو نجار كا بملؤو فرياتي أرزقهم ويكأني الشيشاي حبهم من آمن منهم إلو سجن سيدنا إبراهيم نتيزة آمن حبو إلو من آمن منهم بالله واليوم الآخر الله إذا آمن معلت تنسى إذا آمن كل زخون الشيشاي حبو إلو الله جننتا إلو قال ومن كفر نو أبراهام إلو ولا نتيزة آمنون كوبلعو خستيه نعون الشيشاي كهوبة فأمتعه قليلا أبز عالم زيها كدساتيو كهوبة مكبي أي كلؤني ششاي كله كهوبة قل ثم اضطره إلى عذاب النار نقل قل دحر داني أبتي كتغكل من قد زي اللو خوينو نعايز يجزا أن ندحر خوينو قل أب عذابنا نار كأتوي أب جهنم كأتوي وبئس المصير حماء زخوني من قدي حماء زخوني مش أرشو كم زعين السب مالتي سلازي انتهينا البدلنا حجب زي أب إساياس ملأت بحري ناباخيق ملس هابتي أحزاب ناباخيق متسيو شعو خطريو يخي بتحقواس كاختن تباريقي هابتي أحزاب ناباخيق متسيو زبولو لك سيدنا إبراهيم ويكا أبراهام تولت زقبورو وارزق أهله من الثمرات أبزخ الشيشاي حبو ميلوم رزقي حبو شيشاي حبو ميلوم إبراهيم ويكا أبراهام تولت زقبورو إزي إساياس قريت ونرخبو حجة أنا أما كان لحركتكم مع ترزاق مع الشيشة يالله مالتي سلازي إذا اتحادي ونو خون كله دحر إنا مليسنا قطيلا دما بزحي أجمال ربعة أجمال ميديان إيفان كلماخي إين كلاتهم كلهم كاب سبا كموت يوم إذا حجي بزعبا زمت ناب أي زارب زلو وركن عطانن كموت يوم وداس إجزابير كأ كنوجرو يوم زي حجي وداس إجزابير كنوجرو يوم ببل انتي إذا توداس زبلو دلو اتصالات ويت الدعوة نايفت أرو قداي كنوجرو يوم من يوم زي من يوم يوم توم قريتهم دلو أبتأ شو مالتي أب إساس قليتهم دلو إذا عشا حزبي بزجري كخوري إذا بقولهم حزبي مالتي سلزي نبي محمد راح زي يكونوا تقريز أمزلو كله تيناتهم تاريخ أبتوشتي مصحف قدسون ببي تفالا لي بحلف أبناء إساس آتينا دحارون كن متينا بزح تقصتات له نعوهن رئينا بخمي ملكع متيهم زلو مستور على الرأينا مالتي حجب زينتاي نبل مجمريا إبراهيم كل تدك يمني رمه كم تزحلف جيز زبلنا مالتي نسوخاني إسحاق إسماعيل يمني رم إسحاق إسماعيل سلازي إسحاق انتحرينا بزي قيطورة تبالوي كيتورة يبلوا سيتي أبراهام سال سيتي سبيتني راتيا قيطورة تبال مالتي دق قيطورة تباهيلهم يصوعوا زي كم سبيت وصلنا يا أبراهام تقلص مالتي زي نتوم ميديان زبهالو نخالوت كابتي كاب دك إسرائيل وصي لهم زلوا زبعل أردن زلوا زبعل بملء نابز سينا نابز قص كان دحر مصيخا نابعل سعوديان دحر مصيخا زياتهم
أبو زبزح حزبي زلو كابزي أزموت يوم بجكاتهم دك إسرائيل مالتهم زي تتجلي زلو مالتين سلزي كلاتهم زيهم حجي بزحي أجمالن أب قطري شدشة زنبب زلوه مالتي أب معرف سوسة إسيا سوسة قطر شدشة زنبب زلوه بزحي أجمالن ربعات أجمالن ميديانن إيفانن كلمة خيين كلاتهم كابسابا كموتيوم كابساباون كموتيوم ميديانن كموتيوم حجي زوم ميديان زيهم يزقل زلوه ميديان زيهم مالت حجي منيوم እቶም ብቀይጦራ ወይ ከዓ ከይቶራ ተባሂላ ትፅዋዕ ሰይቲ ኣብርሃም ሳብ ሰይቲ ሰበይቱ ብወሰን ዝምፃኣ ማለት እዩ ካብኡ ዝተወለዱ እዮም እዚኦም ደቃ እዮም ካብኣ ዝመፁ ህዝቢ እዮም እዚኦም ማለት እዩ ናይ ሚድያን እዚኦም ዝወለደቶም ሳ ማለት እዩ ንዚምራን ንየቆሻን ንሚድያን ንመዳንን ሚድያንን ኒዮሽባቅ ንሸዋን زيهم وليدا إلهم قال يصوموا زلوا مالتي سلزي ميديان حجي خبعتهم حالهم سلزي ميديان ونا بقى خمس يوم كلهم هزبوا مالتهم بأجمال ناجورو بقول ناجورو خمس يوم نباخي إلو نبزعبا مكة تزاروي أبز زارب الناس زلوا مالتي وزي بزعبا حج زجورو انتهت مخانم كلها بعالم زمت مخانم مالتي كلها موجاسات كإدار نباخي كبا كإدار حج منيو نود إسماعيل ود إسماعيلي كدار كلاتن موجاسات بزعبا زقداي زارب مهلاو نخفلطو خلوت مالتهم بزعبا قيدار بزعبا نا اسماعيل زرئتاتهم زارب زلو كلاتن موجاسات كدار ناباخي كإكبا ناي كدار موجاسات بملئن دك اسماعيل يمزيهم ناباخي كإكبا زين منهم حجم كلهم زون قريش حالفه غيزه بملئهم ابت قريش زنبرو اب مكه زنبرو بملئهم بتباتاتينهم نناتهم منقستات غيرهم زنبرو سنت اكيبن مالتي ديبالاتات نبايت كغلغلوخي بحن مبالي ناب مسويئي كسوؤ يوم اناون نبيت كبري كخبري اناون نبيت كبري كخبري مسويئي بلو مسوي حجنتايو كل سبب مكة عامتها ومتيو مسواتي يقبرعو مالتي اذا حج حجي ذبيحه نحنا نبلو ابو كله تي او حج زقبر متيو كبتتات تحرد ويك اباقع زحرد اقول له مالتي عامتاو متيو زقبرو زون كسوء ليم يبلالو مالت باه نمبالي ناب مسويئي كسوء يوم انا ون نبيت كبرت انا ون بيت زحجي بيت الله نبلو مالتي انا ون نبيت كبري كخبرو انا ون نتكناتي كبرت كهوبه نيناي نتي بيت ناتو تأر كعبة حج نبلادنا بيت الله تباهيلا بيت الله الحرام نبلا حجي زي بزعبة ناي منشو مستقلت أمالتي سلزي بزعبة ناي ولدو ناي إسماعيل ندحر يخوم ود أبراهام أقار اتا قبص أويت مالتيا زولدت له قبص أويت جزء تسارة أبراهام زولدت يو مالتي إسماعيل سلزي إسماعيل ناتاتهم ببسومهم دحر يخومهم بخور ود إسماعيل نبا نبيات دقق إدار نبيات يبهالو نبايوت يبهال دما كإدارن أدبلينن ميبسامن وليدو مالتي سلازي ازيوم دق إدار ودماني ودي إسماعيل مالتي سلازي ازيوم بوتا زموتو نابز بلوم دلو اتوم ناي إسماعيل زخونو موقاسيتات كلها تن إسماعيل كأكبائن ويكا موقاسات قيدار سلازي نبي محمد صلى الله عليه وسلم بزيوم أبيلو بقيدار أبيلو زمتة ناي إسماعيل زرئي مالتي زي تقليص زرلو توم 10 تخلت مسافنتون تباهيلهم تقليص مالو زيوم دك إسماعيل تباهيلهم 10 تخلت تقليصهم زرلو دحر كأني أبزغ أني مش تيمان زبال كالو بزي تيمان كاب زولد مهانو مالتي ناي تيمان شمون على بزي ناي تيمان شمون ويكا أبكالو بوتاو ناي ساول شمون تباهيلو تتقيس الود ساول مالتي إذا ساول ودي يعقوب مالت كابي يعقوب استولدون ساول على إذا تيمان حجي قدمون أبجيزي إسماعيل تقوموا نيرهم مالتي ناي تيمان سلازي ود ساول كم من تاي وليدو ود ساول كم من تاي تمرعي نيرو قال كم من يوسيد نيرو كم دا إسماعيل وسيد نيرو سلازي تيمان تباهيلو يفلت مالتي إذا ناي تيمان أبدا حرك متصارنا إبزعبها تيمان وانتزاربو
مصحف قدس الله زي تيمان حجي ناي اسماعيل زرق خوينم تيمان قال حدا غيزون ناي سم بوتا زبلو الله ناي تيمان بزح مصحف قدس ناب ناي ديكشنري ناي مصحف قدس نحركيتكا نا بزح ترجمات كهبو خوليوم ነገር ግን እዞም ከም ደመና ከም ናብ አባይትን ዝነፍራ ርግቢት ከም ዝመጹ እንታወት እዮም እዞም ከም ደመና ከም ናብ አባይትን ዝነፍራ ርግቢት ዝመጹ እንታወት እዮም ደሴታት ይጽበዩኒ ንሱ አኽቢሩኪ እዩሞ ንደቅኺ ምስ ብሩሮምን ወርቆምን ናብ ስም እግዚአብሔር አምላኪ ናብቲ ናይ እስራኤል ቅዱስ ካብ ርሑቕ ምእንቲ ከምጻስ መራኸብ ተርሲስ ማለት ግባል ቱርኪ ቅድም ክመጻየን በኹራኺ ወቂዕ طيب ምናልባት ኣብዚ ቅድም ታሽው መጽና ኣሎ መሰጋገሪ ስለዚህ ድሕሪዛ መሰጋገሪ ክምለሰኩም ምሳይ ጽንሑ ورح رمضان أبسلام مرقب قريتا نجبرت سناي تكالات بنتسع ملكتاتات كجبرون نايقل لواي نقد تكالاتن كوبانياتاتن 500 بمهدال فرياتو من حزب كفالوتو عد ليهب حجي أقدمكم بتحزو السلام عليكم ورحمة الله وبركاته كبرات تملكتي ويتعذبتي سلام تلفزيون حجون متينا لنا دحر مساقاقري سلازي من البعض مستي جيزي زي مهلاو إنا باران كنكيدنا باران حجي باران من زنبرو زنبري اسماعيل زنبرو زنبري زعبا اسماعيل ننزارب نيرا عنتوي نا اسماعيل زرقي قيدار بعد تيمان مخالوم رئينا ديرنا أباران ون أبز فترة عسران حادن ترينا نسو مالت إسماعيل أبرخا باران يقمت نبره أبزي باران تباهيلو لومي حجاز ون كبهال خيل حجاز ون تباهيلو كتوا خيل من البعض تيمان دحرينا يو حدا جزء تيمان تي أمونغو قبوتات زلو تحتي مريتيو زبلون اللو سلازي أبزي نسو أبرها باران يغمت نبره أباران يغمت نيرو باران تباهيلو أما صحاب قدس تقريص الله مينيزي إسماعيل مالتيو أديو دما كاب هاجر قبسي سبيتي أمسعتو له سلازي كاب قبسي أمسعتو له يبل من البات زي كونو عدي أيكونن أي نفوت المخنياتو نسو جرهم زبحالو انت أشوم سبخ ساقم نيرم أبتجيزتي مالتي أبتفلالي بوتا ما يزلو بوتا زنوبرو قرب ما يريتو بيلوم أو كوفيلوم ساتمون كاب يمن تبغوسيوم زم جرهم زبحالو أتم كندي عرب تبحالو ساتم يوم جرهم أب يمن يم زنوبرو نيرم السوم يم تم عرب قانقو عرب زمهارو انت أشوم زارو بقوم كله قانقو عرب زنبري زيم يم تم نايم جمري عرب تبحالو ويكرم يوم نيرو خون خلي عرب جن زيم تم ناب عربية زمتوه ماتي ناب على السعودية قال لي حيزمو زمتوتي قانقو عرب زيوم يوم مس اسماعيل تواصبوا مالتي اسماعيل حجي ود ابراهام كابي عدي ابراهام كاب عراقي ود عراقي ود كنعاني ود مالتي قال يوم حجي انت يبلو يهوداوي يقلب ايكونن كم يجرو يهوداوي هون ابراهام كو يهوداوي يكونن ولا قران منكم يبل ابراهام كو يهوداوي يكون ولا كريستيان يكون يزبل سلازي نسو كن انت نيرو مسلمي نيرو مسلم مالت نحال املاكو زغزاان نحال املاكو زتنبرك خنسب اي نيرو بر كريستيان اي نبر مخنياتو كريستنا ولا يهودنتي دحري يمزي دحركا يهوداونت ويكا كريستياونت زبال هايمانوت كو يلن كم زبال هايمانوت املاك هايوردن انتي زبال هايمانوتيو املاك طرح مغزا زبل نعود راح تنبرككا نعود راح تجزء كلها نصها زعينة هايمانوتي خايس كازلها زي اب عربيا اسلام تباهيلو يطوع مالتي اسلام مالت استسلام ويكا إيركا مهابنا حدا أملاكا ناتكا دليت قديفكا بيتناتو دليت كتكيدن كاللها مسلم تبهال نصها مالتي
ስለዚህ እዞም ኩሎም ነቢያት ዝሓለፈ ግዜ ዝነበሩ ኩሎም ንሓደ ኣምላኾም ተንበርከኹ እዮም ነይሮም ምስ እዩ ነይሩ ሃይማኖቶም ክርስትና ዳ መዓስ መፂ እንድሕር ኢልና ኣብ ኣጾምክያ እዩ መጀመርያ ክርስትና ተባሂሉ ኣጾምክያ እቶም ደቀ መዛሙርቲ ንመጀመርያ ግዜ ኣብ ኣጾምክያ ከኣትዉ ከለዉ እቶም ኣብ ኣጾምክያ ዝነበሩ እሳቶምን ጣዖታውያን እዮም ነይሮም ኣብ ኣጾምክያ ዝነበሩ ሃይማኖት ዘይነበሮም ሰባት እዮም ነይሮም ንሳቶም እዮም ሕጂ ነቶም ሃዋርያት ከኣትዉ ከለዉ እዚኣቶም ክርስቲያን እዮም ኢሎም ሰሚዮሞም ማለት እዩ እሳቶም እዮም ፀዊዖሞም ማለት እንታይ ክብሉ ዝገበሩ ወይ በቲ ቋንቋኦም እዚኦም ኮ ተኸተልቲ ናይ ኢየሱስ እዮም ንኽብሉ ዝተዛረቡ እቲ ክርስቲያን ዝብል በዚ ለጊቡ ማለት እዩ እምበር ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓደ ቦታ የለን ኣምላኽ ዝኣዘዞ ንስኹም ክርስቲያን ኢኹም ወይ ከዓ ሃይማኖትኩም ክርስትና እዩ እቲ ሓቂ ኢየሱስ እዩ ገለ ዝብል ነገራት ይብሉን ወይ ከዓ ኢየሱስ ባዕሉ ክርስትና እቲ ሃይማኖት ከም ሃይማኖት ተዛረበሉ ከም ሓደ እምነት ከም ሓደ ሃይማኖት ተዛረበሉ ክርስትና ዝብል የለን ኣብ ሰለስተ ቦታ ገለ ተገሊፀን ኣለዋ ንሰን ከዓ ጳውሎስ ተዛረበን እዩ ንሰን ከዓ ከም ዝብለኩም ታሪክ እዩ ዝገልጽ ዘሎ ናብ ኣጾምክያ ከኣትዉ ከለዉ ክርስቲያን ተባሂሎም ተሰሚዮም ይብል ስለዚ እዚ ሎም ናትና ኣይኮነን ምክንያቱ ሓደ ሰባት ንምንታይ ከምኡ ትብል ሃይማኖትና ክርስትና ከሎ እዚ ተሓቂ ማለት እዩ ወላ ኣብቲ መጽሓፍ ቅዱስ ካብ ባዕልኻ እንድሕር ርኢኻዮ ከምኡ ዝብል ፈጣሪስኒ ኣብ ወላ ብሉይ ኪዳን ንረኣዩ ውሕጅ ብሉይ ኪዳን ክርስትና ዝበሃል ኣሎ ዲ ንስኹም ክርስቲያን ኢኹም ወይ መን እዩ ተዛሪቡ እሞ ኣምፁልና እንድሕር ኣሎ ኮይኑ ድለይዎ ኣብቲ መጽሓፍ ሙሴ ዲኹም ኢሉ ተዛሪቡ ሃይማኖትኩም ክርስትና ኢሉ ወይሲ መን እዩ ተዛሪቡ ሚልክያስ ድዩ ኤልያስ ድዩ ዳንኤል ድዩ መን እዩ ተዛረበ የለን ወላ ሓደ የለን ኣብ መጽሓፍ ቅዱስ የለን ሕጂ ኣነ ንሕና ኣብዚ ነቲ ሰብ ንተኣሽሙ ንምግባር ኣይኮነን እንታይ ዳ ከም ኣስተምህሮ ጌርኩም ሕሰቡ እዚ ኣስተምህሮ እዩ ኣብ መንጎ ሃይማኖት እንታይ ሽም ክሪቲሳይዝ ኢና ንሕና ንገብር ዘለና ወይ ከዓ ውሽጡ ርኢና እቲ ሓቂ እንታይ እዩ ኢና ንብል ዘለና እምበር ንሓደ ሃይማኖት ንምንሻው ወይ ነቲ ሓደ ሓፋቢልካ ነቲ ሓደ ተኣሽሙ ክትገብር ከምኡ ይኮነን ብከምኡ መልክዕ ኣይትረኣይዎ ግን ብምርመራ መልክዕ ረኣይዎ ምርምሩ ንስኻትኩም ከዓ እንድሕር ኣሎ ኮይኑ ኣሎ ከምዚ ክትብል ትኽእል ማለት እዩ ስለዚ ኣብርሃም ሕጂ እንታይ እዩ ነይሩ ሃይማኖቱ ክርስቲያን ኣይኮነ ወላ ይሁዳዊ ይኮነን ወዲ ዒራቅ ካብ ዒራቅ ዝመፀ ከነዓናዊ እዩ ነይሩ ናብቲ ቦታ ግን ኣምላኽ ኣምፂዎ ኣብዚ ቦታ ክንክነብር ገይርዎ ማለት እዩ ይሁዳውነት መዓስ ይመፂ እንድሕር ኢልና ካብቶም ደቂ ያዕቆብ ሓደ ይሁዳ ዝበሃል ካብኣቶም ዝመፀ ሽም እዩ ይሁዳ ዝበሃል ካብቶም 12 ደቂ ያዕቆብ ይሁዳ ዝበሃል ኣሎ ካብኡ እቶም መብዛሕትኦም ነቢያት እውን ካብኡ መፂኦም እዮም ዝበሃሉ ስለዚ ይሁዳ ዝብል ሽም ናይ ይሁዳ ዘርኢ ተባሂሎም ተጠቂሶም ማለት እዩ በዚ እዮም ዝጥቀሱ ስለዚ ይሁዳ ማለት ሃይማኖት ዘይኮነስ ይሁዳውነት ማለት ናይ ዘርኢ እዩ ስለዚ ሓደ ሰብሲ ይሁዳዊ ክኾን ኣይክእልን እዩ ዘርኢ እንድሕር ዘይብሉ ኮይኑ ሓቂ እንደ ከምኡ እኳ እዮም ዝገብሩ ሕጂ ዝኾነ ሰብ ንሕና ይሁዲና እንድሕር ኢሎም ክኸዱ ኮይኖም እቲ ዘርእናቶም ክገልፁ ክእሉ ኣለዎም ካበይ መፂኹም ስለዚ ብከምዚ እዮም ከዓ ንበዓል ሃይለ ስላሴ ዘይሁድ ነገደ ይሁዳ ኢሎም ንነብሶም ሰሚዋ ዝነበሩ ማለት እዮም ኣይሁድ ክኾኑ እዞም ፈላሻ ሕጂ ንሕና ኣይሁዲና ይብሉ እቲ ዘርኢ ከመይ ገይሩ እዩ መፅዩ ስለዚ ብዘርኢ ኢኻ ኣይሁዳዊ ትኸውን እምበር ናይ ሃይማኖት ተኣሽሙ ይኮነን ብሃይማኖት ኣይኮንካን ኣይሁዳውነት ትኸውን ናይ ዘርኢ እዩ ስለዚ ኣይሁዳውነት ማለት ዘርኢ እዩ ናይ ዘርኢ ስም እምበር ናይ ሃይማኖት ስም ኣይኮነን ስለዚ ኣይሁዳውነት ዝበሃል ስም ኣይምሃሩን ወላ እውን ሙሴ ኣይምሃረ ኩሎም ቶም ናታቶም ነቢያት ኣብኦም ዝመፁ ይሁዳውነት ኣይሁዳውነት ዝበሃል ሃይማኖት ኣይምሃርዎምን ንሳቶም ሓንቲ እያ ነይራታ ትምህርቶም ኩሎም ነቢያት ማለት እዮም ካብ ጣዖታት ረሓቁ ናብ ሓደ ኣምላኽ እመኑ እዚኣ ነይራታ ናቶም ስለዚ ሎሚ ናብ ሓደ ኣምላኽ ዝኣምን ንዑ ጥራሕ ዝኽተል ነቲ ነቢይ ዝለኣኸሉ እውን ዝኽተል እዚ ሙስሊም ይበሃል ማለት እዩ ከምኡ ዝገብር ንሕር ኮይኑ ሙስሊም ተባሂሉ ይፅዋዕ ስለዚ እስማዒል ካበይ ነይሩ ኣብቲ ጳራን እዩ ዝነብር ነይሩ ጳራን ዝሓለፈ ግዜ ተዘራሪብና ነርና ሃጀር ወይ ከዓኒ ኣጋር ከመይ ጌራ ኣብርሃም ገዲፍዋ ናብኡ ከም ዝኸደ እምበኣር ኣብዚ ሕጂ ዓብዩ ንህለ ሰበይቱ እውን ኣምፅያትሉ ይብሉ ኣለዉ ካብ ግብፂ ይብሉ ኣለዉ ግን ምናልባት ካልኣይቲ ሰበይቲ ክትከውን ትኽእል እያ ምክንያቱ ንሳቶም እቶም ጆርሁም ዝበሃሉ ኣብቲ ቦታ ነቲ ማይ ምስ ረኣዩ ሰብ ኣሎ ብዚ ኢሎም ምስ ከዱ ንሳን ወዳን ረኺቦማ ስለዚ እሞ ካብዚ ማይ ዶ ክንሰቲ ኢሎማ እሳ እውን ገለ ነገር ይህብዋ ከፍ ኢሎም ንሳ እውን ይሰትዩ ነይሮም ስለዚ ቀስ እንዳገበሩ እሳቶም ካብ የመን
نبعل شام بزحجي سوريا دمشق قلمتات ناو يم زخودو نيروم انت اشمو قبرو خنو قدو مالتيم سلازي امن قدو خلو خلو اما يزلو برخا سلازخونه ما يزلو بوتا امزريو ما يزلو بوتا كمز اعواف قالي اندحور اكبيلن ما يكم زلو بوتا يفلطو ناو خاخدو سلازي ناقارن ودان رخيبو ما ابو مسا كوفيلوم اتي بوتا ندعم رخيدو مالتي بقى او خوف كبل جميرو مالتي قال يوم او خوف فيلم قال يوم خدو قال حجي تبوتا انتي اندهونو خيدو او خوف نابلو بقى سخاني كوف سبعت دليكو كوف نابلو خيدوم ودا مساتهم تماهيرو مالتي انتي تماهير عرب تماهيرو حجي اسماعيل مستوم جرهم زبهالو ቋንቋናቶም እንዳተማሃረ عرب كوينو مالتي مسኦም ስለ ዝኾነቶም አውልዑታሎ ገለሎ مسኦም ዓብዩ عرب كوينو مالتي ስለዚህ ቋንቋ ዓረቢ እምበርንሱ ዓረብ አይኮነን በመሰረቱ ነገር ግን مسኦም ስለ ዝዓበ ናይ ዓረብኛ ቋንቋ ሒዙ مسኦም ዓብዩ ካብኣቶም ተዋሊዱ እቲ ዘርእታት ከዓ እንዳቀጸለ ኸይዱ ካብ ዘርኢ እዚ ከኣኒ ናይ ቁረሽ ዝበሃሉ ቀቢላ ነይሮም ናቱ ዘርኢ ካብዞም ቁረሽ ድማ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጽኦም ማለት እዩ ስለዚህ ابزي الله سبحانه وتعالى اب 95 معرف 95 كاب حد خصاب سلسه الله بثلاثه نجر ابزي محل والتين والزيتون والطور السنين وهذا البلد الامين والتين والزيتون مالت ناي عيسى زولدلو بوتا اي ناي عيسى ويكا يوسف زمصالو بوتا زيتون زنبورو زيتون مالت زي اوليف مالتي اوليف اذا عندنا زيتون ديكونه زيتون مالت اوليف مالت اوليف اويل مش تباهيلو فلت ስለዚህ ተፈራሪ ሆሞ ኦሊቭ አባል ዳሽሙ ፈለስጤን بالمالتي زبوقل ስለዚህ ወቲን አለዎም ከአቲን ከአዚ ፊኪ ንብሎ በኢጣሊያ ፊኪ ብሎ በለስ ናይ ጣሊያን ንብሎ ንሕና ማለት እዩ ስለዚህ እዚ ብዙሕ ዘሎ ቦታ እሱ ዝነበረሉ ቦታ ማለት እዩ ቲን ተባሂሉ በለስውን ተዘኪሩሎ መጽሐፍ ቅዱስ ሓደ ግዜ ጠሚስኒ በለስ ርእዩ ከኸይት ካብታ በለስ ከበልዕ ደልዩ ግን ኣብ ግዜ ስለ ዘይነበራት ኣይውጻትን ፍረ ኢሎም ገሊጾም ኣሎ ቲን ተዘኪሩሎ በለስ دحرابزي والطور السنين كا طور تفلطوهم غوبو ناي سنين ويكا ناي سيناي اذا ناي سيناي كا من زخود مالتيو ابو خينو الله سبحانه وتعالى ممرح ذهبو موسى مالتيو ويكا سيدنا موسى اب طور السنين ابزي نيرو نعو ذهبو وهذا البلد الامين ازي عد زي اخا امن زخونت ويكا سلاماويت زخونت عدي الوها نمكه يصوعا ازوم ثلاثه زيوم يوم نبيات سيد عيسى يوسف مالتيو موسى نبي محمد صلى الله عليه وسلم زم ثلاث يوم ابز بوتازي كم زموصو بزي بوتازي الله سبحانه وتعالى يمحل مالتي سلازي فعلا سيدنا موسى ابكال معرف اسران شومنتن 43 ولقد اتينا موسى الكتاب من بعد ما اهلكنا قرون الاولى مالت بوزحات حزبتات مسطفانا الله سبحانه وتعالى بعد زارب زلو بزعات حزبي طفيهم مخنياتو بتزغبرو حاتيات مالتي نتعد بملئتا يطفا نيرو الله سلازي بزحات عد دحري مطفوهم نموسي جناب زي حجي مصحف يمنايو دحريو مصحف تواهيبهم بت مصحف نخم الروحو مالتي بدحر موسي زطفات عد يلان تواهيلو نفلت مالتي سلازي ابز حجي نتوم سب تاعشمو يزاربالو الله سبحانه وتعالى ابز مصحف كم ذهبوا ابز بوتا يهبو نيرو سلازي ناب موسى اندحر كيدنا حجي ابز داغمنا ابنت زراغم 33 كاب حاله حساب 3 تا يبل موسى يبل اتي ناي املاخ سب قرمي موتو ندق اسرائيل زبارخهم بركت ازي نيرو قرمي ماتو مالتي موسى قرمي ماتو نتوم دق اسرائيل انتايلو باريخهم بلدما اغزابير كاب سينا مصه كاب سعر دما تلاعل اللوم ريهم حجي كاب سعر كاب سينا ناتو مالتي كاب سعر دما تلاعل اللوم كاب كرن باران انصبارقي حجي باران حجي اتا انتايلنا ليرنا عنتوي باران من زنبر الله زفترت 21 اسماعيل نسو ابرخا باران يقمط نبره اسماعيل او نبر نيرو ስለዚህ ኣብቲ እስማኤል ዝነብሮ ዘሎ ቦታ ካብ ከረን ባራን አንጸባረቀ ማን እቲ እግዚአብሔር ሲ ካብ ከረን ባራን አንጸባረቀ ይብላሎ ካብ ባራን ካብ አላፍ ቅዱሳን መጽ ምስ አላፍ ቅዱሳን ካብ የማናዩ ናይ ሕጊ ሓዊ ወጸሎም ስለዚህ እዚ ሓደ ካብቲ
استقلت أي مخنياتو بآلاف قدسان 10,000 وتهدرات النبي محمد صلى الله عليه وسلم نمكة هاتو كله زنبرمي سلازي بآلاف قدسان مزه آلاف 10,000 آلاف زهونو مجمرا كاب تعدهم تسوقيكم مسكودو نمكة مدينة هينهم أم مكينة حدا وتهدراوي صبوا عتك غيرهم تواجئهم مالتي توم مشركين نبلهم توم طاوتات زم لخو زنبرون النبي محمد نخو قتلوا نابتو بوتا بزح نغيرهم صقمات غيرهم لهم بدحري يقول الله تواجئوا حجي مسبلهم ወይ ከዓ ተኸላኸሉ ምስ በሎም ተዋጊኦም ነቲ ቦታ ሒዘሞ ናብ መካ መፅኦም ዓዶም ማለት እዚኣ መካ ነፃ አውፅዮማ ማለት እዩ ክመፁ ከለዉ ሕጂ ኣብዚ ነፃነት እዚ እንታይ ነይሩ ካብ ኣላፍ ዝኾኑ ቅዱሳን ምስኡ ነይሮም ኣላፍ ዝኾኑ ሰሓቢን ነይሮም ክንደይ ነይሮም ዳርጋ 10,000 ሰሓቢ ነይሮም ማለት እዩ 10,000 ዝኾኑ ቅዱሳን ሰባት ነይሮም ኣብኡ ኣብዚ ሕጂ ገሊፅዎ ኣሎ ማለት እዩ ካብ ከረን ጳራን አንፀባረቀ ስለዚ ኣብቲ ከረን ጳራን ከዓ እቲ ጎቦታት ናይ اسماعيل زنبرلو زنبر ناي مكة حج زلو مالتي من ينصباريقو እግዚአብሔር ካው ይንصباريقو ዝብል ዘሎ ካብ አላፍ ቅዱሳን ድማ መፀ ካብ የማናዩ ናይ ሓዊ ሕጊ ወፀሎም ሕጊ ሒዙ መፂ ማለት ብየማናይሲ ሕጊ ሓድሽ ሕጊ ሒዙሎም መፂ እዚ ሓድሽ ሕጊ እውን ኣብ ዝሓለፈ ኢንሻአላህ ክንሪኦ ኢና ብኢየሱስ ተዛረቡ ኣብቲ ናይ መጽሓፍ ቅዱስ ናይ ሓድሽ ኪዳን መስኣተናውን ኢየሱስ ታይሉ ዝብሉን ክመጻናይ እንታይ ከም ዘምህሮም ሕግታት እንታይ ከም ዘምህርን ትዝመጽ ዘሎ ዝበሎ ማለት እዩ ካብ የማናይ ሕጊ ሓዊ ወጸሎም የማናዩ ናይ ሕጊ ሓዊ ወጸሎም እወ ንሱ ህዝብታት የፍቅሮም ኩሎም ቅዱሳኑ ኣብ ኢድካ እዮም ኣብ እግርኻ ይቕመጡ ካብ ቃላትካ ድማ ይቕበሉ ኩሎም ህዝብታት ኣብ እግርኻ ይቕመጡ ካብ ቃላትካ ከዓ ይቕበሉ ኩሎም ህዝብታት ሕጂ ትሪኦም ካብ ቃላት ናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም بعربية تتصحف قرآن كل حزبي باكستان تخيد اب عدنا تخيد كله ولا تعرب زي فولطون كله اذا قالات زغن اب لبهم عن حزو يركب له مالتي ስለዚ እዚቲ ዓቢ ነገር ተገለጸ ኣብ ዘዳግም 33 ካብ ሓደ ክሳብ 3 ማለት እዩ ምክንያቱ ኣብ ንኣብነት ሕጂ ኣብ ዘፍጥረት 36 ካብ ሓደ ክሳብ 13 እንታይ ይብል ወለዶ ዒሳ ንሱ ድማ ኤዶም እዚ እዩ ባስማት ጓል እስማኤል እዚኣ ኻኒ ጓል እስማኤል ዝወሰደ ማለት እዩ ባስማት ካብ እስማኤል ወሲዱ እንደገና ኸኣ ወዲ ባስማት ሰብኣይ ዒሳ ማለት እዩ እንደገና من وليدا الفاز زبال الفاز كن من وليدو الفاز كان تيمان وليدو تيمان حج ابي تغليص له اب انقوبا زبال معرف ثلاثه قطر ثلاثه انباقو زبال انباقوم يبحال باو انتي بلو هابكوك زبال مالتي ስለዚህ በእንግሊዝኛ ሃብኮክ ይብሎ ወይ ሄፕኮክ ብሎ እንባቆም ይባል معرف ثلاثة أب قطر ثلاثة دحرينا تقليص له معرف ثلاثة راح يكون تزيع كاب حالة كسب 10 تخلت دحريها بالطعمي كله تقولصه بزح نجار راح تقلص مالتي بزعبا نبي محمد صلى الله عليه وسلم انتايبل قدامي صلوت نبي انقوبا بشوغيونوت زي حجي اسو صلوت زغبرو مالتي انتايل صلوت غيرو اسو كابت ترايو يصلوت غيرو مسترايو زنجر زي تحر صلوت غيرو و እግዚአብሔር እቲ ዘስማዕካኒ ሰማዕኩ ፈራሕኩን ወእግዚአብሔር ንዕዮኻ ኣብ ማእከል ዓመታት ህያው ገበሮ ኣብ ማእከል ዓመታት አፍለጦ በቁጥዕ ከዓ ምሕረት ዘከረ እግዚአብሔር ካብ ቴማን እዚ ሕጂ ቴማን ምን ቴማን ኢላ ያለራ ቴማን ወዲ ኤልፋዝ ወዲ እስማኤል እዩ ካብ ቴማን ካብዞም ህዝቢ ናይ ቴማን صحاب ابكال وتاون انتي زبل نري تيمان بزح اسمات الله بزح ترجماتون الله ولا بتناي بايبل ديكشنري اندحر كيكا كم عركي فريند غيرو يوزو مالت كم فريند وي عركي يبلو وي صحابه زبل كاب عربيኛ هبنا صحابه وي صحابه خون هولو ايتو قدوس كا كاب كرن فاران مصه ريهم كرن فاران حجر ينايرنا فاران اتا فاران نبلان نبرنا كاب كرن فاران مصه سيلا كبرتو سمايات كدنه كبرتو سمايات كدنه مدر دما بمسغانو ملئت لومي مسغان بمسغانو ملئت مريت بتعمي نبي محمد زي ذكر لهم يلن نبي محمد صلى الله عليه وسلم زي ذكر له بوتا يلن
من صبراقم كم برهان نبره كاب إيدو ጮራታት ወፀ ሓይሉውን ኣብኡ ተሓበአ ቀቅድሚኡ ፌራ ኸደ ረስኒ ድማ እግሩ ወፀ ደው በለ ንምድሩውን ለከዓ ጠመተ ንኣሕዛብ ከዓ አንቀጥቀጦም እቶም ዘለዓለማውያን ኣኽራን ፈረሱ እቶም ዘለዓለማውያን ኣኽራን ዝነበሩ ዘለዓለማውያን ንነዊሕ ዘመናት ነገስታት ዝነበሩ ትግዘቲ ፈሪሶም እቶም ጥንታውያን ኮረብታታት ድማ ለተقبሉ መገድታት ካብ ዘለዓለም እዩ መገድታቱ ካብ ዘለዓለም እዩ እዚ መገዲ እዚ ዘለዓለም ብድሕሪኡ ካሊ የለን መልእኽቲ ብጀካ ንሱ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ እዩ እዚ ናይ ዕንቆባ ናይ እንባቆ ተገሊጹ ዘሎ ማለት እዩ ስለዚ ባዕላኹም ክትቅጽልዎ ትኽእሉ ኢኹም ናይ በዓል ናይ ታሽሙ ምዃኑን ኣብ 6 ኣብነት ሕጂ እንታይ ይብል ደው በለ ንምድሪ ለከዓ ጠመተ ኢሉ ክዛረብ እንከሎ ብድሕሪኡ ኣብ 7 እንታይ ኢሉ ድኳናት ኢትዮጵያ ኢሎም ብትግርኛ ወይ ከዓ በአምሓርኛ ኢትዮጵያ ኢሎም ኣለው ግን ኮሻ እዩ ዝብል ኮሽን እዞም ኮሻ ዝበሃሉ ናይ ኮሽ ነገደ ኮሽ ወይ ከዓ ዝበሃሉ ብኮሽ እዮም ተገሊጾም እዞም ኮሽ እዚኦም ኣብ ኩሉ ቦታ እንድሕር ሪኢኹሞም ኣብዚ ናይ እንታሽሙ ኢትዮጵያ ክበሃል ይኽእል ይብሉ እንደገና እውን አረቢያን ኮሽ ተባሂሎም ዝፍለጡ ነይሮም ናይ ዓረብ ኮሽ ተባሂሎም ዝፍለጡ ነይሮም ድንኳናት ኮሽ ናይ ዓረብ ኮሽ ማለት እዮም እዚኦም ዓረብ እዩ ዝብል ወላብቲ ናይ ዲክሽነሪ ናይ መጽሓፍ ቅዱሳት ኣትይኹም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ኣብ ሃባኮክ ማለት እዩ ኣብ ሄብኮክ 3:7 ማለት እዩ ኣብ ድንኳናት ኢትዮጵያ ይብል ማለት እዩ ኣብ ካልእ ቦታ እውን እንታይ ዝብል አረቢያን ኮሽ ዝብሎ አረቢያን ኮሽ ዝብሉ ወይ ኩሽን ተባሂሎም ይፍለጡ ኩሽን አረቢያን ኮሽ ይባሃል ማለት እዩ ስለዚ እዚኦም እንታይ ይብሎም ድኳናት ኢትዮጵያ ኢሎም ሶም ገሊጾም ኣለው ነታ ኩሽ ኢትዮጵያ ኢሎም ኣምጽኦም ኣለው ማዕኑ ኢትዮጵያ ዝብል ወላ ኣብቲ ናይ አምሓርኛ የለን ኣብቲ ናይ እንግሊዝኛ ጎን ናይ ትግርኛ ኢትዮጵያ ናይ ብለካኒ እንታይ ዳ አረቢያን ኮሽ ዝብለካ ስለዚ ወይ ከዓ ኩሽ ይብለካ ኩሽ ኢሉ ገልጾ እንታይ ይብል ሕጂ ድኳናት ኢትዮጵያ ክጭነኡ ከለው ርኢኽዎም እዚኦም ሕጂ ቶም አረቢያን ኩሽ ክጭነኡ ከለዎም ረኣኽዎም እዞም ቶም ቀቢላታት ኩሎም ስኢሎም ኣብ ዝነበሩ መጋረጃታት ሃገር ሚድያን አንፈጥፈጡ ክሳብ በዓል ሚድያን ማለት እዚ ኩሉ ናይ በዓል እንታሽሙ ዘለው በዓል ሚድያን እዞም ናይ ጀዚረት العرب ይኹን ወይ ከዓ እዞም ሻም ብምልኦም እግዚአብሔር ንርባታት ተቆጥዕዎ እዩ በፍራስካ ንባይ ምድሓን ስለገላታትካ እትኸይድ ኮራኾዳ ኣብ ልዕሊ ሩባታት ቁጣዕኻ ኣብ ልዕሊ ባሕሪ ዶ ኮይኑ እዩ ከምቲ በቃልካ ዝመሓልካዮ ኢድካ ኣውፂእካ ነቶም ነገደ ቀስትኻ ገተርካሎም ሴላ ንምድሪ ሰንጢቕካ ሩባታት ኣውፂእካ ሕጂ እዚ ሴላ ዝብል ሴላ ብዙሕ ግዜ ኣብ ተኣሽሙ ይጥቀሙሉ ኣይሁዳውያን ይብሉ ከምዚ ኣብ ግጥምታት ወይ ኣብ ሓደ ደው ክብሉ ከለው ደው ኢሎም ይቕፅሉ ከምኡ ዝተጠቐሙሉ እዮም ዝብል እውን ኣሎ ስለዚ ብሓፂሩ እንታይ ንምባል እዩ ኣብ ናይ እዛ ናይ እንባቆም 3 ምዕራፍ 3 ኩላ እንድሕር ኣንቢብኩማ ብዛዕባ እዚ ጥራሕ ትገልጽ ማለት እዩ ምናልባት ኣነ ነዊሕ ግዜ ክወዘልኩም ኣይደለኹን እተን ዘላ ግን ምናልባት ኣብ 11 ፀሓይን ወርሕን ኣብ ሰፈረአን ቆማ ብብርሃን ፈላጻታትን ብምብራቕ ማሕማሕ ዝብል ኩናትን ከዱ ንምድሪ ብኹራ ሓለፍካያ ንሕዛብ ብቁጥዕ ኣኼድካዮም እዚኦም ሕጂ ቶም ሕማቕ ዝገብሩ ዝነበሩ ኩሎም ብቁጥዕን ብገለን ከይዶም ፈሺሎም ማለት እዩ ኣብ ሓጢያት ዝነበረ እዚ ረሲኢን ይብልዎ ኣብ ድሓር ከምፅዎ እዩ ንስኻ ንምድሓን ህዝብኻን ንምድሓን ቅቡእካን ወፃእካ ነቲ መሰረት ክሳድ ቀሊዕካ ርእሲ ቤት ረሲእ ጨፍለቕካ ረሲእ ማለት ሕጂ ሓጢያት ዘበለ ወይ ከዓ ሽርክ ማለት እዩ ኣበና እንታይ ይበሃል ሽርክ እንታይ ንሓደ ኣምላኽ ገሊፍካ ንኻልኦት ምብላኽ እዚ ኩሉ ናይ ጣዖታት ይኹን ናይ ገለመታት ዝነበረ እምነታት ብምልኡ ኣብቲ መካ ዝነበረ ብምልኡ ጨፍሊዕካ ኢልዎ ኩሉ ክሳዱ ተበቲኹ ማለት እዩ ኣይ ናይ እቲ ናይ ሃይማኖት
ናይ ሓጢኣት ሃይማኖት ናይ ሰይጣን ሃይማኖት ዝነበረ ማለት እዩ ንርእሲ ሓላቁን በገዛእ ኩናቶም ወጋእካዮም ንሳቶም ከም ሆቦብላ ክብትኑ መፁ ሓጎሶም ከምቲ ነቲ መስኪን ብሕቡእ ዝውሕጥ ነበረ ንስኻ በፍራስ ንባሕሪ ነቲ ኮምራ ዓበይቲ ማያት ረገጽካዮ ግን ነሶም ሕጂ እንታይ ነይሮም ንርእሲ ሓላቁን በገዛእ ኩናቶም ወጋእካዮም ንሳቶም ከም ሆቦብላ ክብትኑኒ መፁ ንምብታን እዮም ሶም ከም ሆቦብላ ዝመፁ ማለት እዩ ምክንያቱ ብዙሓት ኮይኖም 100 ገለን ሽሕ ሰራዊት ሒዞም እዮም መፅኦም ነይሮም ኣብቲ ግዜ ግን ብሆቦብላን ብገለን አላህ Subhanahu Wa Ta'ala ረሚስዎም እዩ ስለዚ ክብትኑም ዝመፁ ሳቶም ጠፊኦም ማለት እዩ ንስኻ በፍራስካ ንባሕሪ ነቲ ኾምራ ዓበይቲ ማያት ረገጽካዮ ሰማዕኩ ክንደይካ አንቀጥቀጠ ከናፈረይ በቲ ድምፂ አንፈጥፈጠ ቆንቆነ ኣብ ዓጽምተይ ኣተወ በታ መዓልቲ ጸበባ ከዓ ነቲ ህዝቢ ዝግምጠሉ ክሳዕ ዝመጽእ ትም ኢለ ክጽበ ክሳዕ ታሕታይ አንቀጥቀጥኩ ስለዚ እዚ ሕጂ ነቲ ጉዳይ ክርኢ ብጣዕሚ ህንጠይ ነይሩ ማለት እዩ ኣብቲ ግዜ ከመይ ክኸውን ኢሉ ካብቲ ዝረአዮ ማለት እዩ እዚ ሓደ እንታሽሙ ዘበለ ማለት ካብቲ ዝረአዮ ነገራት ይዝገልጽ ዘሎ ስለዚ ኣብዚ ሕጂ እንታይ ክንብል ንኽእል ካብ ጉድጓድ ፓራን እዩ ዝብሎ ሕጂ ፓራን ኣብቲ ናይ ፓራን ዘሎ ከባቢ ካብኡ ዝመፀ ምዃኑ ኣብ ታሕተዋይ ጎላጉል ዓረባ እዩ ዝብሎ ኣብ ታሕተዋይ ጎላጉል ዓረባ እቲ ታሕተዋይ ጎላጉል እቲ መካ ዘላቶ ኮይኑ እቲ ፓራን ከዓ እቲ ላዕለዋይ ቦታ እዩ ማለት እዩ ላዕለዋይ ቦታ ማለት እቲ በሪኽ ቦታ ናታ ጎቦታታን ማለት እዩ ስለዚ ፓራን ናብ ሒራ ክኸውን ይኽእል ሒራ ማለት ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣብ ሓደ ጎቦ ንመጀመርታ ግዜ ኣብ ሓደ በዓቲ ዝተቐበለሉ መልእኽቲ እዩ ነይሩ ማለት እዩ ካብዚ እቲ ብርሃን ወፂ ዝብል ዘሎ ማለት እዩ ስለዚ ናይ ሎማዓልቲ ናይ ፓራን ትብል ጉዳይና ዳርጋ በዚ ኣጠቃሊልና ያለና ማለት እዩ ኣብ ዝመጽእ ዘሎ ከዓ ናይ ነቢ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዝተገለጸሉ ኣብ ዝተፈላለየ ናይ መጽሓፍ ቅዱስ ጥቕስታት ክንርኢና ስለዚ ከም ትምህርቲ ሓዝዎ ክልተ ጌርኩም ማለት ወይ ከዓ መጽሓፍ ቅዱስኩም ሒዝኩም አንብቦ እዝን ጌጋ ዝገለበሉ ዳሕር ማለት እዩ ኩሉ ካብ መጽሓፍ ቅዱስኩም ኢና ነምጽኦ ዘለና ኣብቲ ውሽጢ ዘሎ መጽሓፍ ቅዱስ ኢና ነንብቦ ዘለና ማለት እዩ ልክዕ ስለዚ ናይ ትምህርቲ ከም ትምህርቲ ጌርኩም መጽናዕታዊ ሃይማኖታዊ መጽናዕቲ ጌርኩም ወሰድዎ ክትቆሙ ማለት እዩ ናይ ሎማዓልቲ በዚ ወዲእና ኣለና ንዝመጽእ ዘሎ ሰሙን ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ አሰላሙ ዓለይኩም ወራህመቱላሂ